أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 262 اور 63 کی مشق کرتے ہیں۔ الذین ينفقون اموالهم فی سبیل اللہ ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. الف زبر لام اللام زبر لا اللہ ذال زیریا ذی الذی نون زبر نا الذین یا پیش نون ینفا زیر فی ینفقا پیش واقو ینفقون نون زبر نا ینفقون. الف زبر میم ام واو زبر الف وا اموالام زبر لا اموالها پیش میم هم اموالهم فا زیر یا فی سین زبر سا با زیر یا بی سبیل لام زیر لام لل سبیل لام کھڑی زبر لا سبیل اللہ حاضر ہی سبیل اللہ. سا پیش میم ثم میم زبر ما ثم لام زبر الف لا یا پیش تا ید با زیر بی ید بی عین پیش وا او یتبعون نون زبر نا یتبعون. میم زبر الف ما الف زبر نون ان ما انفا زبر فا ما انفقا پیش واقو ما انفقو. میم زبر نون من نون زبر وا نو من نو واو زبر وا من نو وا لام زبر الف لا من نو ولا. الف زبر ذال زبر لام ذل اذل لام زبر لا اذلها پیش میم هم اذلهم. الف زبر جیم اجرا پیش رو اجروها پیش میم هم اجرهم. عین زیر نون عین دال زبر دا عند را زبر با رب با زیر بی رب حاضر میم هم ربهم. واو زبر وا لام زبر الف لا ولا غا زبر وا خوفا دو پیش فن ولا خوفن. عین زبر لام زبر یا علی علی حاضر میم هم علیہم. واو زبر وا لام زبر الف لا ولا ہا پیش میم هم ولا هم.
یا زبر ہا یحزا زبر زا یحزا نون پیشوانو یحزنون نون زبرنا یحزنون قاب زبر وا قول لام پیش میم لم قولم میم زبر عین معرا پیشوارو معرو فا پیشوا فو معروف واو زبر وا میم زبر غین مغ و مغ فازر فی و مغفرا زبر را و مغفرا تادو پیشتن و مغفرتن خا زبر یا خیرا پیش میم رم خیرم میم زر نون من خیرم من صاد زبر صا دال زبر دا صدا قاب زبر قا صدقتا زیر یاتی صدقتی یا زبر تا یتبع زبر با یتبع عین پیش او یتبعو ہا زبر الف ہا یتبعها الف زبر آ دال دو زبر ذن اذن واو زبر لام واللام کھڑ زبر لا واللہ پیشو واللہ غین زبر غا نون زیر یانی غنی یا دو پیشن غنیون ہا زبر ہا لام زیر یالی حلیم دو پیشمن حلیمون الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. آئے ہم ان دونوں آیتوں کی تلاوت کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما
ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حلیم۔ انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے۔